دارگ انچو خراب بی، زاگا نگشی جندی گریوی۔ مگو اللہ پہ من شفا بکا، محبوب صدقہ، خدائے رسول قرآن۔ منی درد و دور دور کا اللہ، من نماز وانگا کنی، قرآن کنی، قرآن پوجی، محبوب صدقہ منا شفا بدے۔ بلے نا زور پہ عزت بزور، بلے نا چو بکن۔ چکو ما بی کپی گریوی، وارے وارے ادگر کنی، دل منی دھڑکن تیز بیت، چم منی صفا درد کن، کور بیت، دستاں زہگان گری، گردینی مشی ابا منی چم چرتا روائے چم منی بہت، شبی صفا چم منی روشن نہ بہ۔ زہگ گشیت پچے ماں، مشی لما بس منا شک بے برا، منا گیت منا گریوانیت۔ منی دل ء دھڑکناں تیز کن، منی زبان ء خشک کنت، منی چمان ء تار ماہ کنت، پادان منی سیکرے۔ اللہ درد دکان دو ادگر کت، مدگا چی کرتہ نہ کنی، دوک خدائے رسول، تبنی بچے بچے ترا داتگ، اللہ ترا شفا دا پتن محبوب صدقہ۔ جگی تا نشتہ سزاگان تا، اللہ زانت کہ معصوم منی یک جرکی۔ ہر کوتی بچان اللہ حیاتی بدو پوتی زہگانت۔ اللہ ترا شفا بلوچ قوم چی لوٹت؟ بلوچ قوم تا اللہ گو پر نا مدد دے، رزق روزی پیسہ پائی دے، ترا اللہ شفا دنت۔ کہ منی جنک یکے، آدگہ جنک آروس داتگ و بچ وتی گس جاگہ ء، منی گونڈیں جنکے نشتگ، غریبے، لاچارے، کسے دست دات نہ کنت۔ براس انت نہ چارہ نہ بیشتہ نہ بی مرا نہ دے، تلا یکے ذات دگہ شریک نے بچ بدی۔ کئے گوشی کہ وتی جہانا برباد کنی، کئے گوشی کہ میرے کار کسا کنی بس بری۔ روچ من نہ دیستا۔ شکر اللہ درا۔ اگہ اللہ تعاون نہ کنت تو کنے رب ترا حجر دبی پس۔ جارے منی بچے بھائی اللہ ترا اشر دن کسی جاگہ منا نیست۔ کو گنڈے جرکا بچر کپتے کسی جاگہ دے ترا اللہ حجر دت۔ یکے بدلا دو ترا بدنت خالق خدا مدینہ ترا دیدار کا۔ زبان شکندے نی اشکے۔ انچو منا حقا منی بلوک مغزات اللہ خیر کن، من تی ویڈیو جنی انشاءاللہ۔ ہم چیزی خیرات۔ تو جوڑ بی من کارین تا سر شکنی دی۔ نام منی شہزادی۔ نام تی شہزادی۔ شہزادی منی نام بخیرہ۔ اللہ خیر کن انشاءاللہ تی بچ باز ہم بلوچ قوم تا کہ گون تا تعاون کن انشاءاللہ دلا اللہ ترا تعاون، اللہ ترا حجرت، اللہ ترا عزت آبرو دا بخیرہ۔ بچ